الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین تہاݙے نال موجود ہاں۔ تازہ ترین خبراں دے نال جناب میں حاضر ہاں، اور اڄ اساں تہاݙے واسطے گھن کے حاضر تھئے سے جناب پروگرام وسیب دے حالات۔ اور وسیب دے حالات پروگرام وچ تہاکوں ݙکھیسوں کہ کارپوریشن دے لوگاں نے ملتان دے کافی ساری جگہ دے اُتے صفائی دا عمل جاری و ساری ہے، اور کارپوریشن دے لوگاں نال اساں ڳالھ بات جس ٹائم کیتی تے انہاں دا اے آکھݨا ہے، چوک کمہاراں نے تے اڄ انہاں نے سرچ آپریشن کیتا۔ اتھاں مطلب کافی سارے، کیونکہ دکانداراں نے، ریڑھیاں آلیاں نے، ٹھیلیاں آلیاں نے کافی سارے چوک کوں اپݨے گھیرے دے وچ گھدا ہویا ہے، اور ایویں سمجھ گھنو کہ انہاں نے ناجائز جیڑھا نا اتھاں قبضہ کیتا ہویا ہے۔ ݙکھینے تہاکوں ایں پروگرام دے وچ کہ کارپوریشن دے لوگاں دا کیا آکھݨا ہے، اور انہاں دا اے وی آکھݨا ہے کہ اے ایم ڈی اے دا علاقہ ہے، چوک کمہاراں والے، ایم ڈی اے کوں وی چاہیدا ہے کہ کارپوریشن دے لوگاں دے نال تعاون کرے۔ جی۔ جی ناظرین، تساں ݙیکھ سڳدے وے جناب، کارپوریشن دے لوگاں نے چوک کمہاراں والے دی مختلف جیڑھیاں ریڑھیاں، ٹھیلیاں والے، جنہاں نے فٹ پاتھ چوک کوں، ہر وقت اتھاں ٹریفک دی بڑی ساری پرابلم ہوندی ہے، اور اے کارپوریشن دے لوگاں نے اڄ اتھاں آپریشن کیتا، اور اتھوں کارپوریشن دے لوگاں نے صفائی دا عمل ایں ٹائم ملتان شہر دے وچ، پورے شہر وچ جاری و ساری ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب تمام مناظر، اے کارپوریشن دے لوگ جیڑھے نا اتھاں اپݨی ڈیوٹی سر انجام ݙیندے پئن۔ جناب ڈی سی او صاحب۔ ساݙے نال موجود ہن فاروق خان صاحب، جیڑھے کہ اڄ ماشاءاللہ چوک کمہاراں والے دے اُتے ہک صفائی دا سلسلہ شروع تھی ڳیا ہے۔ عرصہ دراز توں اساں وی کارپوریشن والیاں کوں آہدے کھڑے ہاسے کہ اے، کیونکہ کافی سارے لوگاں کوں بڑی ساری مشکلات دا سامݨا ہے، تے فاروق صاحب ماشاءاللہ بہت اچھا کم کریندے پئے وے۔ کیا آیا کہ اے پریکٹیکل پکا پکا تھیسی یا اڄ تھیندا پیا ول نہ تھیسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب محترم کمشنر صاحب کی ہدایت پر اور اس کی مانیٹرنگ اے سی سٹی محترمہ صاحبہ بھی کر رہی ہیں۔ یہ ہمارا مستقل طور پر جو ہے نا یہ کارروائی ہم نے کرنی ہے۔ یہاں آج کیمپ بھی لگ رہا ہے جو تجاوزات کو ہٹوانے کے لیے دن رات یہاں ان کی ڈیوٹی ہوگی۔ ہمارا غریبوں کو نقصان نہیں کرنا، ہم نے غریبوں کے روزگار کو ختم نہیں کرنا، لیکن پھر بھی ہم نے عوام الناس کی آمد و رفت میں جو رکاوٹ بنے گا اس کے خلاف کارروائی بھی کریں گے اور ان کو جو ہے نا ہم اچھا فاروق صاحب، ایندے وچ عوام جیڑھی ہے، جیڑھی عوام چاہندی ہے کہ روڈاں کوں صاف تھیوݨا چاہیدا، کیا تہاݙے نال کوئی ہیلپ کریندی پئی ہے؟ عوام کو جیڑھے ہے نا، خاص طور پہ اگر انجمن تاجران ہمارے ساتھ تعاون کریں، کیونکہ آپ دیکھ لیں کہ انجمن تاجران بطور ڈسپلے ان کا سارا سامان باہر نکلا ہوا ہے، اگر یہ ہم سے تعاون کریں تو 80% تجاوزات خود ختم ہو جائے گی۔ عوام تو چاہتی ہے کہ یہ ہمارے رکاوٹ نہ بنے، لیکن یہ پھر جس روڈ پہ ہم کھڑے ہیں اس وقت وقتی طور پہ روڈ کلیئر ہو جاتا ہے، جب ہم موومنٹ دوسری طرف کرتے ہیں تو پیچھے آ جاتے ہیں۔ بالکل، ڈی سی او صاحب خود چاہندن کہ ملتان جیویں کہ ایک بڑا خوبصورت شہر ہے، اینکوں صاف ستھرا ہوݨا چاہیدا ہے، روڈاں کوں کلیئر ہوݨا چاہیدا ہے، کیونکہ کافی سارے لوگاں کوں بڑے سارے معاملات ہوندے ہن۔ لیکن جیڑھے بیچارے مزدور اتھاں مزدوری واسطے اپݨے ٹھیلے یا ریڑھیاں لا کے کھڑے ہن، انہاں کوں کیا تساں تھوڑا جیہا کوئی موقع وی ݙیندے وے کہ تساں اپݨا موقع ان کے، جن کے پاس اتنی طاقت نہیں ہے کہ وہ کرائے کی دکان نہیں لے سکتے یا اپنی دکان خرید نہیں سکتے، وہ رینوویٹ کام کر رہے ہیں۔ ان کو ہم نے یہ کہا ہے کہ آپ موومنٹ کرتے رہیں، ہم آپ کو کچھ نہیں کریں گے۔ ایک جگہ پہ تین تین چار چار لائن لگا کے، ٹھیا بنا کے آمد و رفت میں رکاوٹ کریں گے، وہ انسانی جانی زندگی کا بھی نقصان ہے اور ہمارے اوپر بھی لعنت ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، سر فاروق صاحب موجود ہن، جیڑھے کہ ماشاءاللہ اڄ اتھاں لیڈ کریندے پئن اور صفائی کریندے پئن۔ انہاں دا آکھݨا اے کہ ریڑھیاں والیاں کوں اساں بار بار آہدے ہیں کہ تساں موومنٹ کریندے رہو، ٹردے پھردے رہو۔ اگر تساں مستقل طور تے کہیں فٹ پاتھ تے یا کہیں ہک جگہ تے کھڑسو تے ول مجبوراً ساکوں کارروائی کرݨی پوسی۔ جی ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے جیڑھے کارپوریشن نے اڄ اپݨا چوک کمہاراں والے تے ہک صفائی دا عمل جاری و ساری ہے، کیونکہ صفائی نصف ایمان ہے۔ ساکوں چاہیدا ہے کہ ساݙا ملک، سوہݨا ملک پاکستان، ایکوں اساں صاف ستھرا رکھوں اور اپݨے ملک دا خیال رکھوں اور اپݨے ملک دے وچ کیونکہ ڈھیر سارے مسائل ہوندے ہن، اتھوں کافی سارے لوگاں کوں مشکلات دا سامݨا ہوندا ہے، ایمبولینس گھن کے ونڄݨ والیاں کوں یا کوئی مریض گھن کے ویندا پیا ہووے تاں بڑی ساری پریشانی دا سامݨا ہوندا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ ایں ٹائم اتھاں کجھ صفائی دے حوالے نال سلسلہ جیڑھا چوک کمہاراں تے شروع ہے۔ اتھاں مطلب ایم ڈی اے دے لوگ اور کافی سارے لوگ اتھاں صفائی کریندے پئن۔ اساں ڄاݨدے ہیں شہریاں کولوں کہ کیا اے عمل اچھا ہے یا نہیں، کیونکہ صفائی ہے تے خدائی ہے۔ اور ڄاݨدے انہاں کولوں کہ جیڑھا اے عمل مطلب کریندے پئن، کیا اے عوام واسطے کیسا فائدہ مند ہے؟ جی بھائی جان، ݙسیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صفائی ہمارے اسلام میں ایک اچھا عمل ہے۔ صفائی نصف ایمان ہے کہ صفائی سے انسان آدھا مسلمان ہے، آدھا دین ہے اس کے پاس۔ لیکن کہنے کا مقصد ہے، صفائی اس حد تک ہے جب تک کسی کو پریشانی نہ ہو، کسی غریب کا چولہا بجھ نہ جائے۔ وہ صفائی وہاں تک اچھی لگتی ہے جہاں تک اس کا چولہا جلتا رہے۔ اگر اس کا چولہا بند ہو گیا تو اس صفائی کا کوئی فائدہ نہیں ہے۔ غریب بے روزگار ہو رہے ہیں۔ یہ دیکھیں، ساری ریڑھیاں سے اٹھا کے لے گئے ہیں۔ لوگ رو رہے ہیں یہاں پہ۔ وہ سامنے لوگوں کی ٹانگ ٹوٹ گئی ہے بھاگتے بھاگتے۔ بھائی جان، بھائی جان، بھائی جان، ڳالھ سݨو۔ ݙیکھو، ڳالھ ہے کہ تساں بالکل ٹھیک آہدے پئے وے کہ غریب آدمی دا روزگار بڑا متاثر تھیندا پئے، لیکن غریب آدمی کوں وی تاں چاہیدا ہے نا کہ کم سے کم تساں شام دے ٹائم ݙیکھو، پورے دے پورے چوک بلاک ہوئے پئے ہوندن، پورے دے پورے چوک بند ہن۔ اگر کوئی ایمبولینس آوݨا چاہندی ہے، کوئی میت گھن کے ونڄݨا چاہندا ہے، تاں کوئی انتہائی پریشانی دا سامݨا ہے، تے ساکوں وی تاں ایویں نہیں کرݨا چاہیدا۔ سر، وہ آپ کی بات بالکل بجا ہے، لیکن روڈ کے اوپر ریڑھیاں کھڑی ہوتی ہیں یا کوئی گاڑی آ کے پارکنگ کر جاتے ہیں، وہ غلط ہے۔ لیکن کہنے کا مقصد ہے، جو لوگ فٹ پاتھ کے اوپر کھڑے ہیں، مٹی کے اوپر کھڑے ہیں، ایک سائیڈ پہ کھڑے ہیں، ان کو تو تنگ نہ کیا جائے نا کم از کم۔ یہ دیکھیں، وہ دیکھیں، ابھی بھی دیکھ سکتے ہیں آپ کہ وہ لوگ ابھی بھی سامان اٹھا رہے ہیں، جو فٹ پاتھ کے اوپر کھڑے ہیں، مٹی کے اوپر کھڑے ہیں، درختوں کے سائے میں کھڑے ہیں، ان کو تو کم از کم اٹھائیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی بھائی جان، ذرا ݙسیسو کہ کارپوریشن والے جیڑھی صفائی کریندے پئن، صفائی نصف ایمان ہے، آیا کیا ایندے نال تہاکوں کتنی کُ مشکلات دا سامݨا ہے کہ کہیں نہیں کوئی مشکلات؟ مشکلات دا سامݨا ہے جی، کیوں نہیں ہے؟ جی۔ ہاں جی۔ اے اچھا عمل ہے یا غلط عمل؟ عمل اچھا ہے، لیکن اے کہ پریشانی کیتی جا رہی ہے۔ جیڑھے غریب عوام انہاں نوں پریشان کیتا جا رہیا ہے، جیڑھے فٹ پاتھ تے ٻیٹھے نے انہاں شودیاں دا کی قصور ہے؟ انہاں تاں بچیاں دی روزی کرنی ہے، لیکن انہاں نوں تھوڑا جیہا تاں سوچݨا چاہیدا ہے۔ او آئے نہ آ کے اپݨا نہ کوئی عملے نہ آ کے کوئی ڳل کیتی، نہ لینی نہ دینی، ہر چیز چک کے انہاں سٹی وچ لے کے جا رہے ہیں۔ او غریب اللہ دا تاں پریشان ہے، اوہنوں کوئی نہ کوئی تسیندا یا کچھ بندہ پہنچا ݙیندا۔ جی بھائی جان، صفائی نصف ایمان ہے اور کارپوریشن والے اڄ چوک کمہاراں تے صفائی دا عمل جاری و ساری کیتی کھڑے۔ کیا تساں کیا سمجھدے وے کہ ساݙے واسطے کتنا کُ فائدہ مند ہے؟ بھائی جان، فائدہ مند ہے، اچھی چیز ہے، صفائی ہونی چاہیدی ہے۔ اساں اے نہیں چاہندے کہ صفائی نہ تھیوے، صفائی تھیوݨی چاہیدی ہے۔ اصل مسئلہ اے کہ جیڑھا غریب بندہ فٹ پاتھ تے لا کے ٻیٹھے، کم از کم اوندا خیال کرݨا چاہیدا، او ہک سائیڈ تے ٻیٹھے، اوکوں نہ چھیڑن، ݙسݨ تے سہی، پہلے آ کے اطلاع ݙیوݨ کہ بھائی سائیڈ تے کر کے نہ اساں آ کے ول۔ کارپوریشن والے آہدن کہ اگر او بندہ موومنٹ دے وچ ہے، اگر او ٹردا پھردا ودا ہے تے اساں بالکل اوکوں کوئی پریشان نہیں سے کریندے، کیونکہ کافی سارے عرصے توں، عرصہ دراز توں فٹ پاتھ دے اُتے اور باقی جیڑھے فلائی اووراں دے تلے انہاں نے اپݨا گھر ہی بݨا گھدا ہے، کیونکہ ایندے نال نقصانات وی تھی سڳدے ہن۔ تہاکوں پتہ ہے کہ اڄ کل دہشت گردی دا خطرہ ہے، کوئی وی معاملات ایسے پیدا تھی سڳدے ہن تے اوندا ذمہ وار کون ہوسی؟ سر، او تہاݙی ڳل بجا ہے، اساں اے چیز نہیں آہدے تساں غلط آہدے پئے وے، تساں ٹھیک آہدے پئے ہو، لیکن اساں اے چاہندے ہاں کہ جیڑھے بندے الڳ توں ٻیٹھے ہن، سائیڈ تے فٹ پاتھ تے ٻیٹھے ہن، کم از کم انہاں کوں تاں نہ چھیڑو نا۔ غریب بندہ اپݨی روزی کریندا ٻیٹھے، اپݨے ٻالاں دی خاطر روزی کریندا ٻیٹھے، کم از کم انہاں دا خیال کرݨا چاہیدا انہاں۔ جی ناظرین، اساں ٻئے وی کافی سارے لوگاں کولوں ڄاݨسوں کہ کارپوریشن والے، جیویں کہ اڄ ملتان چوک کمہاراں تے ہک صفائی دا عمل جاری و ساری ہے اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ صفائی نصف ایمان ہے۔ کیا اس صفائی دے نال عوام کوں کتنی کُ مشکلات دا سامݨا ہے؟ ایندے نال فائدہ کیا ہے، نقصان کیا ہے؟ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اڄ کارپوریشن والے چوک کمہاراں دے اُتے صفائی دا عمل جاری و ساری ہے کارپوریشن دی طرفوں، اور صفائی نصف ایمان ہے۔ اساں شہریاں کولوں ڄاݨدے ہیں کہ آیا کیا صفائی دا جیڑھا عمل کارپوریشن والے شروع کیتی کھڑے ہن، کیا اے اچھا عمل ہے یا غلط عمل ہے؟ جی بھائی جان، ݙسیسو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں غضنفر عباس صدف ہے۔ میں ملتان دا رہائشی ہاں اور کارپوریشن دے اساں شکر گزار ہیں کہ انہاں نے صفائی کوں اپݨے ایمان دا حصہ سمجھیندے ہویاں اڄ اے جیڑھا ٻیڑا چاتا ہے، ایندے نال میں سمجھدا کہ ملتان شہر کافی ساری بیماریاں توں پاک تھی ویسی اور لوگ صحت والے پاسے سفر کریسن۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ بابا جی، ݙسیسو کہ کارپوریشن والے جیڑھی صفائی کریندے پئن، آیا کہ اچھا عمل ہے؟ سر، یہ میں ملتان ویسٹ مینجمنٹ کمپنی سپروائزر بول رہا سر۔ سر، اسیں صبح صبح صفائی کروا کے ویندے ہیں۔ اس بعد یہ دکاندار، انہاں نے اپݨی ایک جاگیر سمجھ کے یہ چوک کمہاراں تا جناح روڈ، انہاں اپݨا قبضہ گروپ نے، انہاں قبضہ جمایا ہویا ہے۔ صفائی دا نظام بالکل سر ختم کر کے، جیسے بیماری دا سر آئے دن آئے دن مسلمان بیماری دا شکار ہو رہے ہیں سر۔ مہربانی فرما کے یہ اس نجات سینٹر توں جیڑھا نا، انہاں دا ازالہ کیتا جاوے سر۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال ٻئے وی کافی سارے شہری موجود ہن، انہاں کول پچھدے ہیں کہ کارپوریشن اڄ ماشاءاللہ چوک کمہاراں تے ہک صفائی دا عمل جاری و ساری ہے کارپوریشن دے طرفوں، اور صفائی نصف ایمان ہے، اور ساکوں چاہیدا ہے کہ اپݨے سوہݨے ملک پاکستان کوں، اپݨے سوہݨے شہراں کوں صاف ستھرا رکھوں، کہ کارپوریشن والیاں the help کروں، اے نہ کہ کارپوریشن والیاں دے اڳوں کوئی بدمعاشی کروں۔ بہت شکریہ۔ جی ناظرین، اساں کجھ کارپوریشن دے لوکاں نال ڳالھ بات کیتی اور انہاں دا آکھݨا اے وی ہئی کہ اے جیڑھی جگہ چوک کمہاراں والا جیڑھا اے ایم ڈی اے دا علاقہ ہے، ایم ڈی اے کوں وی چاہیدا کہ ساݙے نال تعاون کرن اور کم سے کم ساݙے نال اتھاں سپورٹ کرن، کیونکہ کارپوریشن والے تاں صفائی کر کے چلے ویندن، لیکن ایم ڈی اے پراپر طور تے انہاں نال کوآپریٹ نہیں کریندی۔ جی، پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ڄاݨدے ہیں، ساݙے نال ہک شہری موجود ہن کہ کارپوریشن والے بھائی جان اڄ چوک کمہاراں تے صفائی کریندے پئن اور صفائی نصف ایمان ہے، کیا اے عمل اچھا ہے یا غلط ہے؟ پتہ کائنی۔ نہیں، ݙسݨا چاہیدا نا، پتہ کائنی۔ کݙاہݨ منہ دھوتا ہے وے سویر نال؟ ہاں، دھوتا ہے۔ دھوندے وے نا؟ گھر صاف ستھرا رکھیندے وے نا؟ اے ملک پاکستان ساݙا ہک گھر ہے، ساکوں صاف ستھرا رکھݨا چاہیدا یا نہیں رکھݨا چاہیدا؟ ایویں ڳالھ ہے، صاف رکھݨا چاہیدا۔ اچھا، ایویں رکھݨا چاہیدا۔ بہت شکریہ۔ ساݙے پروگرام ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز۔